دوستو اڄ زير نظر ڪتاب آهي ساهت ڏيهه جا سرجڻهار. هن ڪتاب جو سرجيندڙ آهي سنڌي ٻوليء جو ڀلوڙ ليکڪ، ڪهاڻيڪار، ڪالم نگار ۽ شاعر رضوان گل. هن ڪتابي گلدستي ۾ سوائي خاڪا ۽ مضمونن جا رنگين گل سجايا ويا آهن، جيڪي يقيناً توهان جي سوچن کي سرهو ڪندا. هن ڪتاب ۾ جن ناميارين شخصيتن تي لکيو ويو آهي، تن ۾ علامه آء آء قاضي، پير حسام الدين راشدي، محمد ابراهيم جويو، قاضي عبدالحئي قائل، ڊاڪٽر عبدالڪريم سنديلو، ڪامريڊ سوڀو گيانچنداڻي، شيخ اياز، انيس انصاري، نجم عباسي، جمال ابڙو، استاد بخاري، ڊاڪٽر الهداد ٻوهيو، تنوير عباسي، امر جليل، ذوالفقار راشدي، قمر شهباز، تاجل بيوس، طارق اشرف، ڊاڪٽر بشير احمد شاد، وفا ناٿن شاهي، سميرا زرين، انور پيرزادو، ڊاڪٽر ملڪ نديم، خيرالنساء جعفري، قاضي مقصود گل، ڪيهر شوڪت، ڊاڪٽر محبت ٻرڙو، رزاق مهر، ادل سومرو، زيب سنڌي، طارق عالم ابڙو ۽ اياز گل شامل آهن. رضوان گل پنهنجو هي ڪتاب پنهنجي ڏاهي تخليقڪار ڀاء احسان دانش جي نالي ڪيو آهي. ڪتاب جي منڍ ۾ پبلشر نوٽ ۾ رياضت ٻرڙو لکي ٿو، بظاهر ننڍڙو نظر ايندڙ هي ڪتاب پنهنجي اندر منجهه سمايل 32 شخصيتن جي زندگي جي اتساهيندڙ ڳالهين، واقعن ۽ سندن ڪارگذارين جي ڪري ڏاڍو وڏو آهي. هن ڪتاب جي مطالعي سان اسان ڄاڻي سگهنداسون ته فطرت جي گلدان ۾ سنڌ خوشبودار گلن سان ڀري پئي آهي. هن ڪتاب جو مهاڳ نامياري سفرنامه نگار الطاف شيخ لکيو آهي. هو لکي ٿو، منهنجي ناتمام خواهشن جي جو پورائو جي سري سان، رضوان گل جي هن ڪتاب لکڻ تي مون کي خوشي به ٿي آهي ته حيرت به. حيرت ان ڳالهه جي آهي ته رضوان جن شخصيتن جي چونڊ ڪئي آهي، اهي منهنجون دلپسند شخصيتون آهن، جن جي ادب، شعر و شاعري توڙي زندگين کان مان گهڻو متاثر آهيان. پر خوشي ان ڳالهه جي اٿم ته هن نه رڳو سنڌي ادب ۾ هڪ سٺي ڪتاب جو اضافو ڪيو آهي پر هن ڪتاب ۾ موجود اڪثر اهي ماڻهو آهن جن تي وقت بوقت آئون به لکڻ جو سوچيندو رهيو آهيان پر عملي طرح ڪامياب نه ٿي سگهيو آهيان. اهو ڪم رضوان گل ڪري هڪ طرف حق ادائي ڪئي آهي ٻئي طرف ڄڻ ته منهنجي ناتمام خواهش جو به پورائو ڪيو آهي. بيدل مسرور سنڌي ماڻهن جا گڏيل آئيڊيل جي عنوان هيٺ لکي ٿو، رضوان گل هڪ اهو ادب دوست آهي، جيڪو سنڌي زبان لاء هر خالي ٿيل پاسي کي جاچيندو رهندو آهي. ان ڏس ۾ هو فيس بڪ ذريعي رابطي واري عمل ۾ نمايان طور ساراهڻ جهڙو ڪم ڪندو رهيو آهي. ڌڻي کيس اڃا به وڌيڪ توفيق ڏئي. ڪري نه سگهان ڳالهڙي جي سري هيٺ مختيار سمون لکي ٿو، نامياري اديب ۽ شاعر ڀاء رضوان گل پاران سنڌ جي علمي، ادبي ۽ صحافتي کيتر سان سلهاڙيل 32 شخصيتن جي زندگي ۽ انهن جي سندن شعبن ۾ ڪيل اعليٰ ڪارڪردگيء تي لکيل ڪتاب ساهت ڏيهه جا سرجڻهار جو مسودو پڙهي پورو ڪيم ته هڪدم شاعرن جي سرتاج شاهه عبداللطيف ڀٽائي جو هي بيت منهنجي ذهن تي تري آيو، مون سي ڏٺا ماء، جني ڏٺو پرينء کي، تنهي سندي ڪاء، ڪري نه سگهان ڳالهڙي. مان اهو بيت هن ڪتاب ۾ شامل شخصيتن سميت ڪتاب جي سرجڻهار رضوان گل کي به هن ساراهه جوڳي ڪم ڪرڻ تي ڀيٽا طور پيش ڪريان ٿو. سنڌ جو عظيم ڏاهو سوڀو گيانچنداڻي لکي ٿو، رضوان گل هي ڪتاب لکي سنڌي ادب جي تمام وڏي خدمت جو ڪم سرانجام ڏنو آهي. ادبي دنيا جي هلچل ۾ متحرڪ رهندي مون ادبي شخصيتن لاء حقيقي احترام ۽ پيار ٿورن ماڻهن ۾ ڏٺو آهي. رضوان گل هي ڪتاب لکي ۽ مختلف شخصيتن کي ڀيٽا ڏئي اسان سنڌي اديبن تي نه رڳو احسان ڪيو آهي پر هڪ واٽ به ڏيکاري آهي ته ڪهڙي طرح چپ چاپ بنا لالچ جي سنڌي اديب ادب لاء ڪوششون ڪري رهيا آهن. رضوان انٽرنيٽ تي به سنڌي اديبن بابت ڄاڻ ڏني آهي جيڪا سٺي ڳالهه آهي. جيڪي اديب هن ڪتاب ۾ شامل آهن، انهن جي زندگي ۽ ڪم بابت پڙهي مون کي خوشي ٿي. رضوان گل کي مبارڪون جو هن هي ڪم سرانجام ڏنو. رضوان گل پنهنجي پاران لکي ٿو، هن ڪتاب سهيڙڻ جو خيال تڏهن آيو، جڏهن آئون پنهنجي شاعريء کي ترتيب ڏيڻ ۽ شعري مجموعي آڻڻ لاء ڪجهه پراڻين ڊائرين جي ڳولا پئي ڪئي. مون فائلن جي اٿل پٿل ڪندي جڏهن شخصيتن تي لکيل مضمون هڪ هنڌ گڏ رکيل ڏٺا ته اهي فائل کولي انهن مان ادبي شخصيتون جدا ڪري جڏهن صرف ڪمپوز ٿيل مضمون گڏ ڪيا ته هي ڪتاب مڪمل ٿي ويو. هن ڪتاب ۾ ڪيتريون ئي اهڙيون شخصيتون به شامل آهن، جن تي مون ڏهه 12 سال اڳ لکيو هو. ان وقت اهي حال حيات هئا، پر هاڻي انهن مان ڪي اسان کان وڇڙي به ويا آهن. اهي شخصيتون جيڪي مون وٽ پنن تي لکيل مضمونن جي صورت ۾ موجود آهن، انهن جو انگ به ٽيهن کان مٿي آهي، جن کي انهي سلسلي جي ڪڙيء طور ٻئي ڪتاب ۾ شامل ڪرڻ جو ارادو آهي. ڪتاب ساٿ ڏيهه جا سرجڻهار ۾ شامل شخصيتن جي ترتيب سندن جنم تاريخ ۽ سال جي حوالي سان رکي اٿم، نه ته انهن مان ڪيترين شخصيتن جو ادبي قد ڪاٺ ۽ پورهيو سندن عمر جي ڪٿ کان گهڻو گهڻو مٿانهون آهي. فور ڪلر ٽائيٽل، پڪو جلد ۽ هڪ سئو اٺاويهه صفحن تي مشتمل ڪتاب ساهت ڏيهه جا سرجڻهار جو ملهه 120 رپيا رکيو ويو آهي. ڏاهپ پبليڪيشن لاڙڪاڻي پاران ڇپرايل هي ڪتاب يقينن توهان جي گهرو لائبريري جي سونهن ۾ اضافو ڪندو.